اڄ جنگ ہے درد یار، اڄوکا تھیں ذلیل تھیاں، پتر پتہ نہیں کیݙے مر ڳئے میݙے۔ ابا عاطف، ابا فضلا۔ جی ابا جی۔ ابا پاݨی گھن آ۔ اٹھی ادا ڄلوں، ابے اوئے کھڑ، تین پتی ہے، چیکا لڳا پئی۔ ابے دی طبیعت صحیح کائنی، ابا سݙیندا ٻیٹھے۔ اوئے ونڄے دھکڑ تے، میں ذرا تین پتی کھیݙدا پیاں۔ ادا اٹھو ادا ڄلوں، ابے دی طبیعت صحیح کائنی، اٹھو ادا۔ ادا توں ونڄ، میں تین پتی کوں کھیݙدا پیاں، ونڄ۔ ادا بعد اچ کھیݙیں۔ اٹھو ادا اٹھو۔ کھڑ یار، چیکا لڳا پئے، کر کر نہ کر۔ اروائی 2 لکھ روپیہ یار، بھئی یار ونڄ، کیا آہدے سویر دا، شام سویرے ہیندی کر کر کھا ڳئی ہے۔ ادا ابا ہے، ولا وی ابا ہے، بیمار ہے شودا، ڄلو۔ آخری بیمار ہے، دھکا ݙیویں دی جی چھوڑ۔ ابا جلدی آ پتر۔ اٹھی ادا، اٹھی، اٹھی۔ توں ڄل ڄل، اساں آندے پیوں، آندے پیوں۔ اٹھو ادا، اٹھو۔ آندے پیوں۔ ابا عاطف توں آ، ابا عاطف۔ یار آندے پیوں۔ بیماری ہے۔ ادا اٹھو۔ دل تاں ایویں گھٹی تے ونڄ آواں سی۔ تین پتی کھیݙݨ نہیں ݙینا۔ کتھاں پتر، آؤ ابا۔ آندے پیوں۔ ابا کیا تھی ڳیا ابا؟ او میݙے ڄنگھیں درد ہے پتر۔ ابا تیݙے ڄنگھاں نہ گھٹاں، تیݙی ڳچی گھٹاں۔ چشمہ وائے، چشمہ وائے۔ ابا چھوڑ۔ ابا میں شہر ویساں۔ ادا ابے دی طبیعت صحیح کائنی، چھوڑو۔ ابا چشمہ ݙے۔ ابا، ابا لتاں سدھا کر ابا۔ ابا سر گھٹ لال، سر درد ہے۔ میں گھٹاں ابا، لتاں گھٹ۔ چشمہ ݙے، میں اوݙے پئی ویساں، مچھر اندے نے ابا ݙے۔ ابا میں ابے دی خدمت کریندی ٹھیک ہے یا اوندی طبیعت مزید خراب ہے، کیوں اوکوں خراب کریندی؟ ݙیکھ چھکدا پیا لالا میکوں آہدے۔ ہائے ہائے فضلا۔ ہیں؟ زبردست ہے گودا۔ مچھلیں دا بادشاہ ہی گودا۔ یقین کر۔ ادا ابے دی طبیعت صحیح کائنی ادا، ابے دی خدمت کرو یار۔ گلاس بھریا پاݨی دا۔ میں لینا۔ پاݨی کائنی، پاݨی کائنی۔ اوئے یار پاݨی لاتھے یار، یار۔ ادا پاݨی لاتھے، میں ݙینا، تیݙا دل ہی نہیں آہدا ابے کوں پاݨی ݙیوݨ یار۔ ݙیویں سی، ݙیویں۔ ابا ہے بیماری پتر توں آن۔ ابا توں پریشان نہ تھی، میں ٻیٹھاں۔ جی پتر۔ جی ابا۔ ابا 500 تے ݙیویں، میں شہر ویندا ہامی۔ ونڄ، تیکوں 500 میں کولوں کیتا، میں آپ بیمار پیاں تے کݙݨ دا۔ میکوں ڈاکٹر دے نہیں ہو، میری طبیعت خراب ہے۔ ابا پاݨی، ابا پاݨی، پاݨی پی۔ مرسیں کݙݨ؟ ادا ہٹ، ادا میں پاݨی پلا، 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 پاݨی پلا۔ میں گری پتر، میں گری چھوڑ۔ ابا میں آپ پلیندا۔ نہ، نہ، میں پیندا، پیندا۔ نہ ابا، نہ۔ ابا میں پلیندا۔ اللہ یاتی بخشی پتر، نہ، نہ۔ پیندا، پیندا۔ نہ ابا میں پلیندا، میں۔ مہربانی یار۔ ابا کوئی ثواب کماوݨ ݙے سکوں، نیکیاں کرݨ ݙے سکوں، آخرت دے بارے سوچݨ ݙے ابا۔ ابا سارے میں حالی قابو آ پتر، قابو، میں ایسی طرح پتر۔ سُݨ۔ اللہ یاتی بخشی پتر۔ ہک ٻکری اوندا کھیر ہی کوں پلائی پائے۔ پہلوان بݨیندا پئی کوں ابا ہے۔ ابا ہے۔ کیہ کم دا ہݨ ابا؟ بس کر، خالی ہاں تے لڳسی آ۔ تھوڑا پی۔ ابا کھڑ ابا، میں تیرے کپڑے خراب تھی ڳئے، میں صاف کراں ابا، کھڑ میں آپ۔ اچھا، تین پتی۔ اڄ تین پتی کھیݙوں، ایں ٻڈھے دا یکا سر تے چڑھیا پئے۔ تین پتی کھیݙیا واں۔ اے او ݙو چار ݙیہاڑے نے ونڄݨ والا ہی۔ ابا، ابا طبیعت چندرے پتر میرے اللہ۔ ابا میں کیا آکھاں، بھرا ہن ہݨ، انہیں کوں میں آہداں، انہیں کوں کائنی سمجھ۔ جیویں میں نال کریندے پئے، میں اپݨے پیو نال ایویں کیتے، اڄ میݙے حالات ایویں، انہیں نال ایویں تھیسی، انہیں کول اللہ پچھسی، ولا ڳالھ اے، انہیں پچھدے نہیں۔ پتر توں چنڳا پتر ہی میݙا، او چندرے نشئی ہن، پتہ نہیں موبائل تے اٹھ پتی ہے، پتہ نہیں کیڑھا، او سارا پیسہ تباہ کیتی ویندن۔ میں پٹواری کوں فون تین پتی ہے ابا، پتہ ہے ابا، میں کیا پتہ ہے؟ تیکوں میں اپݨا زمین ہے نا، جی ابا جی۔ جری والا، بری والا جیڑھا ہے نا، کنڈے والا، منڈے والا، سارے تیرے ناویں کر ݙیندا میں۔ جی ابا جی۔ ولا او پٹواری میرے دوست ہن، بھرا ہن، میݙے ناویں کلے کیوں کریندی ابا؟ انہیں کوں وی ݙے، او وی تیرے پتر، او نشئی ہن، ڳالھ تیرا سر بالکل بجائے، بھرا ہن، او دھیان نہیں کریندے، نشئی ہن، تیکوں برباد کریسن۔ متاں کشے نہ کشے توں میݙے واسطے بچاویں، میں بیمار بندہ واں، متاں ڈاکٹر ابا تیݙی مرضی، اساں ہݨ تیݙی حکم دی خلاف ورزی تے نسے کریندے، پیو ہی ابا۔ پتر توں نمبر مارو، پٹواری دا پتر ہے، او چنڳا ہے، میرے دوست ہے۔ پٹواری دا نمبر مارو ابا۔ منگلے دا پتر۔ ڳالھ کرو۔ گھنٹی ویندی پئی ہے۔ آپ ڳالھ کرو۔ السلام علیکم۔ پٹواری صاحب، بابے دی طبیعت ٻہوں خراب ہے۔ بابے نال ݙو ڳالھیں کرو آ۔ آؤ ابا پٹواری۔ السلام علیکم پتر۔ آ پتر، کیا حال وال ہے؟ ٹھیک ہو؟ یار آویں آ میرے جا تے، تئیں تھوڑا جیہا زمین پتر دے ناویں کر ݙیوݨا، میرا طبیعت خراب ہے تھوڑا جیہا۔ پتہ کائنی، مرݨ دا پتہ کائنی، پتہ کیڑھے ٹائم بندہ مردے۔ ہاں، جلدی آوݨ دی کر میرا ابا۔ جی، جی، جلدی، میں تے جا تے آں۔ جی، جی، سر۔ مہربانی۔ ابا، کٹ آں۔ پتر پٹواری آوݨ، اللہ اللہ آنے سی تیکوں ناویں کر ݙیواں۔ واہ، واہ، آؤ سئیں پٹواری صاحب۔ وعلیکم السلام، آ پتر۔ ایݙو ٻہو سئیں، ایݙو ٻہو، آؤ سئیں۔ آ، ٻہو سر۔ ابا توں دھیان نال، ابا تیݙی طبیعت اڳے خراب ہے۔ ٹھیک آ۔ ایݙو آ ٻہہ پتر، اتھاں ٻہہ۔ جے تھیں ٻہہ، تھیں ٻہہ۔ پتر ٻیا سݨا، ٹھیک ہی، خوش ہی؟ الحمدللہ، خیریت ہے۔ تیرے ابے نال میرا وݙا یاری ہوندا، ٻہوں اچھا بندہ، اللہ حیاتی بخشی سی۔ پتر، اے جو میرے زمین ہے نا سارے، جی۔ اے پتر دے ناویں، عاطف دے ناویں کر ݙے۔ صحیح ہے۔ او جلدی ایویں کر ݙے جو میں لکھ نہیں سڳدا، میں نوٹھا مریندا، کاپیاں جیڑھا اپݨا دکسا مقصد کر گھن جیڑھا کریندی نا۔ ہن کیڑھی جا تے، کتنا وگھے ہن، کتنا مرلے ہن؟ میرے جیڑھے زمین ہن توں سارے کر ݙے پتر۔ اچھا۔ ہاں۔ ابا، انہیں دے ناویں کشا نہیں کرویندا کیا؟ ابا، بھا لا نشئی ہن، او برباد کر ویسن زمین کوں، توں تکڑا پتر ہیں۔ ادا کتنا وگھے ہن، کتنا مرلے ہن؟ ٻہوں ہن الحمدللہ، جیڑھے میرے ہن نا، میرے ناویں جیڑھے ہن نا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ خیری رجسٹر ہن، مرکاج پٹواریاں دے پتر آئے ودن، کیا رول رابا ہے بابا سائیں؟ جی ہا پتر، تیرے ناویں زمیناں کریندا پیاں، میں اونویں بیمار ہاں، پتہ کائنی مرݨ دا۔ شکر ہے بھائی، شکر ہے، شکر ہے۔ اچھا بابا، تیرے ݙیہاڑے نیڑے لڳے ودن میں تاں۔ بھائی، میں ݙو چار ݙیہاڑے ہن، ہیں واسطے تاں ناویں کروا چھوڑیندا پئے۔ بیمار پتر، تہاکوں پتہ ہے، تساں انجے منحوس ہو، تہاݙے خار کولوں، تہاݙا ماں ہے، تہاݙے خار کولوں مر ڳئے۔ اچھا، اچھا۔ تیݙے ساڑ کے موئے، ساݙے خار کے نہیں موا۔ تساں ݙوہیں چندرے ہو، تہاݙے خار کولوں مر ڳئے، ہݨ میں مرݨا تہاݙے ساڑ کولوں۔ اچھا، میں تہاݙے ناویں زمین کریندا پیا، تساں ونڄو۔ اماں ہی تیݙے ساڑ کے موئے، وا ٹھیبارا۔ ونڄو، ونڄو، تساں جیڑھا اٹھ پتی، نو پتی اپݨا کھیݙو، میں اپݨے تہاݙے ناویں زمین۔ ہݨ ترائیاں دے ناویں کریندا پئیں۔ جی، جی، پتر، پھر سارے دے، میرے سارے دے حق بݨدے۔ ایمان اچ آ ڳئے۔ ہاں، شاید، شاید لڳدا ہݨ۔ آ، تین پتی جو۔ آ، تین پتی کرو، اوئے، میں تماشا کیتی پئے۔ تکڑا بݨے وے پترو۔ ابا کیا کرݨے ہݨ؟ ذرا ٹھیک ہے، ہݨ سائن کرو اپݨے تساں۔ جی ہݨ کیتا سائن میں نے، میں نوٹھا مریندا۔ اتھے نوٹھا مار ݙیو تساں۔ کتھاں مارݨے ابا؟ اے تئیں، تئیں۔ بس پتر، ٹھیک ہے۔ ٹھیک ہے رضا۔ ٻیا مارݨے کجھ تے؟ بس ٹھیک ہے۔ واپس نہیں۔ پٹواری صاحب، ہک انوٹھا کافی ہے۔ جی ہاں۔ ٻئے جتے مارݨے ݙسا پتر۔ اتھاں مار ݙیو ہک۔ بس ٹھیک ہے رضا، اے ناویں تیرے تھی ڳئے۔ ٹھیک ہے، عاطف دے ناویں تھی ڳئے؟ جی ہاں۔ اللہ حیاتی بخشے پتر۔ پیو تیرا ٻہوں اچھا بندہ، توں ہی ماشاءاللہ چنڳا بندہ، اللہ حیاتی بخشے پتر۔ پٹواری صاحب، میرے بھراویں دے ناویں کینسی کروایا، انہیں دے فضلے دے ناویں۔ اللہ کوئی مسئلہ نہ بݨسی۔ فضلہ وݙا چلاک ہی، پٹواری صاحب، او کوئی نہ کوئی ڈرامے پیسی۔ پیشن ہے، میں آپ جھلیساں۔ اچھا، ہݨ ٹھیک۔ ناویں نہیں ݙتی ہے، پتر تیرے ناویں، توں ٹینشن نہ گھن۔ وے غفار فنی دا جیڑھا یوٹیوب چینل ہی، پیج ہی، اوندی ہک ویڈیو کوں 3,12,000 بندہ ݙٹھی پئی۔ یار واہ، تیری ترقی تھیندی ویندی ہے۔ بابا، غفار فنی کوں ملݨا چاہیدا ہے، 3 لکھ بندہ ݙٹھی پئے۔ ہاں یار۔ یار وݙی ڳالھ، وے ایندے جیڑھے ڈرامے ہوندے نی۔ نہ وے، میکوں پتہ کائنی، میکوں لکھ ݙے یار اتھاں۔ اے سرچ کر یوٹیوب، لکھ غفار فنی۔ اچھا۔ اے رے دیکھ، تیرا مرے منحوس آ پئے کے جی کائنی۔ تیں جو آکھیا لکھی، میکوں پتہ تاں کوئی نہیں۔ اچھا، اساں ہی ڈرامے چ ودوں، ابا ساݙا ہے جیڑھا اڑنگی۔ ایں کوئی نہ کوئی خچ مروائی ہوسی۔ اے تاں میکوں لڳا کل جیڑھا پٹواری ہے بیٹھا۔ ہاں، ایہو کوئی سوچ، ڄلوں ایں پٹواری دے گھر۔ ہاں، اے ڳالھ لالا تیری ذہن ٻہوں چلدا پئے۔ ساݙے ناویں زمین میں تاں تھوڑی نہیں سی کرائی۔ میکوں شرط لڳدا ایویں۔ میں تاں تھوڑی تھوڑی کروائی کائنی سی۔ کروائی، میں جو لکھوں پٹواری، جو پٹواری، یکا فیس بک تے چڑھ اپݨی اٹھی جو۔ جو کوئی اپݨے۔ السلام علیکم پٹواری صاحب۔ السلام علیکم پٹواری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ خیر ہے؟ چاچا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ ٹھیک ہے۔ او اڳلے ݙینہوار ساݙے وݙیرے کولوں آئے ودے ہاوے، کو کیا زمینیں دا رولا ہا، ساݙا کوئی خسرہ نمبر پھولے ہا۔ عقل کوں ہتھ مارو، خسرے نہ ہوندا، خسرہ نمبر ہوندا۔ او خسرہ، خسرہ، خسرہ۔ تے او ساݙے ناویں کتنا زمین کروائی سی؟ تیرے ناویں کوئی چیز کائنی کروائی، او اپݨے عاطف پتر دے ناویں کروائی سی۔ میں تیکوں پہلے آکھے خچ ہے تھائی۔ ابا، اے مصیبت ہے۔ اے مصیبت بݨی کھڑی ساݙے واسطے۔ ہݨ ساݙے ناویں کتنا ہے؟ تیرے ناویں تاں کشے کائنی۔ پر توں ناں لکھیا ساݙو ہاسے جو پئے۔ کشے کائنی، اوں دستخط کر تے نہ۔ اوئے میں فضلا پتر آں اوندا، پتر آں تاں کیوں نہیں لکھیا؟ جلو اے مٹھائی کچی مٹھائی اٹھی۔ تساں اتھے ونڄ فیصلہ کرو، ݙے ونڄو اپݨے گھر۔ اچھا، تیرے کول والی کجھ نہیں تھی نا؟ اس دا کشے کائنی، ہک اوندے ناویں تھئی پیا۔ اوئے ہائے، برباد۔ مردے ٹائم ہی جہنم بݨجی ویندے۔ ݙیکھ۔ ہݨ ایمان پتہ ہے۔ میں کہ مردا پئی، میں خچ مریسی ٻڈھا۔ جول نہیں دی میں ڳچی جول گھٹا۔ جول، جول۔ اڄ یار، ہاں، پیڑ۔ کیا پیڑاں ساریاں مریندا میں۔ آؤ پتر۔ او مردے ٹائم جہنم کوں مول گھدی کیوں؟ کیا ہے پتر، کیا ہے؟ خیر ہے؟ ساری جو عاطف دے ناں زمین کر ݙتی، فضلہ حقدار کائنی۔ فضلہ نشئی ہے، جواری ہے، شرابی ہے، میرا طبیعت خراب ہے، تساں ونڄو دماغ تیݙے واسطے تے تریہے پتر ہکو جاہ ہن۔ تیݙا اے تاݨی قبر ڳیا پیا، اڄݨ تاݨی وی بے ایمانی دلے پاتی پئی۔ پترو، میرے دھیان کرے، فرماندار ہے، تساں چٻل، تساں نشئی ہو۔ توں ݙاݙے دا چوکھا دھیان کرݨا آویں ہیں۔ اڄ ݙاݙے دھیان نہیں کیتا، اڄ میݙے حالات، تساں دھیان نہیں، تساں پیو دا خدمت کرو۔ پچھے ݙاݙے تاں۔ ݙاݙے تاں توں ݙاݙے دا خدمت ہی کائنی کیتا، ݙاݙے تیکوں زمین ݙتے کیوں؟ تیکوں کیوں ݙتی سی؟ ہاں۔ پتر میݙے ڳالھ سݨو، جیڑھا رہیسو، اوہو چیسو۔ مہربانی کرو، ماء پیو دا عزت کرو۔ میں بیمار ہاں، ہݨ آخری ٻڈھے دا ایمان چھوڑ ڳئی، ٻڈھے دا ایمان چھوڑ ڳئے، رسا چاوا ایکوں گھلوں۔ اوئے ڳالھ سݨ۔ پتر کوئی ڈاکٹر میں سݙا۔ ڈاکٹر نہیں، پٹواری سݙ نا، زمین واپس کر۔ زمین ہݨ اوندے نال تھی ڳیا، ڈاکٹر صاحب آوے پتر۔ اوئے قبر تے درب نکلنی۔ بات ہوئی ونڄے سارے۔ نہ، ویندا میں تاں زمین چوکھی ݙتی ہئی۔ ہاں۔ ہکے کوں چا ݙتی ساری زمین۔ یا اللہ۔ ایویں کر، ہک پوری اڄ عاطف ہووے ہا، ٹھیک ہے۔ ہاں، عاطف ہووے ہا، زمیناں ساریاں۔ اے نحوست اڄ بیمار آ، میݙے نال ہی نہیں آندا۔ اڄ تیݙا او کم چیساں، پٹواری کوں رلائیندا، فیس بھریندا، میݙی زمین ناویں کر ݙے، تیکوں میں ݙسیندا پیاں۔ ونڄو، دماغ نہ پیو میݙا۔ نہ، نہ، اڄ نوں پٹواری کوں، پٹواری کوں ڈھکویساں، تیکوں ڈھکویساں۔ ٻڈھے دے ہنی ݙو ݙیہاڑ، خیال کر گھن۔ کہیں پئی پئی۔ ݙیکھ۔ موت نہیں نظردی کوں مرݨا۔ جی فراری چلائی ودا ہووے۔ اڄ عاطف ہووے ہا، ٹھیک آ۔ بھرا ودن میݙے تے۔ ابا کیا تھی ڳیا؟ ابا طبیعت خراب ہے کیا ابا؟ طبیعت خراب ہے پتر، میں بیمار ہاں۔ ابا کیا تھی ڳیا ابا؟ پاسے درد ہے ابا۔ ابا، ابا۔ میݙا آخری ݙینہہ ہے ابا۔ ابا کیا تھی ڳیا ابا؟ ابا، ابا۔ ابا۔ ای منحوس ہی نہیں ݙیہدا بھئی تیݙے کتنا پتر ہن، کیا ہے، لکھی پا پیسے کے۔ پٹواری صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پٹواری صاحب؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ ٻہݨ the time کائنی، آخری صاحب۔ پٹواری صاحب، ابا سݙیندا پیا، کوئی کم ہے تہاݙے نال۔ خیر ہے؟ ہاں، او سݙیندا پیا، ذرا جلو، ہاں۔ ٹھیک ہے، جلو۔ جلو سئیں، پٹواری دی جتی جوڑی۔ جلو، جلو، جلو۔ جلدی کرو۔ ابا، ابا۔ او سئیں پٹواری صاحب، پٹواری صاحب، ابا۔ خیر ہے، آتے بھرا روندا ٻیٹھی۔ خیر ہے؟ ٹر تھی ڳئی، ٹر مر ڳا۔ اچھا، فائدہ کم ہی نہیں بݨدا۔ اچھا، ہٹی، ہٹی، پٹواری ابے کوں ملݨا سی، پٹواری صاحب۔ پٹواری صاحب، ابا تاں مر ڳئے، ابے ہݨ کیا کرے؟ کم ہے پٹواری صاحب دا۔ اوئے ابا مر ڳئے۔ اوئے موئے نال ہی کم ہے۔ پٹواری صاحب، ہک انوٹھا مار کے نہ ݙکھائے۔ اوئے انوٹھا نہیں لڳدا۔ لڳدے، لڳدے سئیں، لڳدے، زمین دا مسئلہ۔ نہیں لڳدا۔ اے مویا پئے، موئے تے نہیں لڳدے انوٹھے۔ سئیں، تساں لا چھوڑو، جیندا نہیں لڳدے، موئے تے۔ او ختم تھیا پئے۔ مویا کیوں پئے پڑا؟ واہ، غفار۔ مویا جو پئے، ٹور نہیں سی چھوڑی اوݙے۔ چشمہ پا مچھریں واسطے۔ اوئے ابا، سئیں مار چھوڑو۔ موئے تاں نہیں لڳدا۔ ہݨ انوٹھے کوں چھوڑو، ہݨ قبرستان ونڄݨے، قبر دی تیاری کرݨی ہے۔ زمیناں تائیں کیتیاں تے قبر دیاں تیاریاں اساں۔ آپے ویل کھادا آپے۔ ظالمو، ہݨ اتنا ظلم نہ کرو اپݨے اتے، آخرت تے جواب ݙیوݨے۔ پٹواری صاحب، کائنی جواب ݙیوݨا۔ ٹھیک ہے جی۔ نہ، ٹھیک ہے، پٹواری صاحب، کوشش کرو۔ نہیں لڳدا، ہݨ نہیں لڳدے تے یار لا چھوڑو۔ یار ابا۔ تازہ مویا پئے سئیں، ہک انوٹھا لا چھوڑو۔ اڄڑ تاں نہیں، ساہ ودا ہوسے جی۔ دل کھیت ساہ ہی سی میں نہ ہے۔ ختم تھی ڳئے، بالکل نہیں لڳدا۔ نہیں تاں لڳ وی ڳیا۔ جھولدا، جھولدا۔ تین پتی دا چکر لا۔ تین پتی دا چکر لا۔ اوئے، اوئے، ابے کوں چاوݨے نہیں۔ آپے ون پور آپے۔ فون کروں یار، سݙواؤں مارکے کوں۔ ہیلو، السلام علیکم۔ مارکا آؤ جنازے واسطے، قبرستان نیوݨے، گودا مر ڳئے وے۔ بزرگ اللہ تعالیٰ کوں پیارا تھی ڳئے سئیں۔ خیر ہے، کہیں دو فون ماری پئی، اساں ہی کونی سا چاوݨ دے، جتنے تک زمین سری نہ ݙیسی۔ اتھائیں لاتا چاوݨ دے یار، کیوں نہیں چاوݨ دے؟ اتھائیں سکسی، سکسی زمین سرا نامے کر۔ زمین سری ونڈ ݙیسیں تاں اساں ایندا اتھوں چاوݨ ݙیسوں۔ زمین یار تہاݙی میں ونڈ ݙیساں، ہک ݙو وارا کھڑو پئی یار۔ یار کھڑو، ادا ڳالھ سݨو یار، زمین میں ݙیساں، زمین میں ݙیساں یار، چاوݨ ݙیو یار۔ میں اسی پاوے کوں قابو کیتی پیا، توں ٹینشن نہ کر۔ اساں نہیں چاوݨ ادا فضلہ بھرا، زمین میں تیکوں ݙیساں یار، پٹواری سݙوا کے۔ ادا توں تیرے تے کیا اعتبار ہے؟ توں ہی ہیندا پتر۔ میں یار ہیندا پتر کیا ہے پچھے، میں تیکوں زمین میں ݙیساں، تساں اوں ویلے فون نہیں وی کیتا اوں ویلے۔ اوں ویلے اے آپ آہدا رہ ڳئے نالے زمین۔ خدا کے ڈرو، اے ظلم اتنا نہ کرو، تساں کوں مرݨے، آخر مرݨے۔ ایکوں نہ مرݨا، پوترے کوں زمین نہیں سی ݙتی۔ انڈکڑی مار کھٹڑے کوں، انڈکڑی مار۔ میں تاں قابو کیتی، توں ٹینشن نہ کر۔ ادا زمین میں ݙیساں تہاکوں۔ تیرے تے اعتبار کائنی ساکوں۔ یار میں ٻڈھے تے اعتبار ہا کتنا سارا۔ ظلم نہ کرو، اتنا ظلم اپݨے اتے نہ کرو، آخرت تے جواب ݙیوݨے وے یار۔ ادا تیرے تے ساکوں یقین ہے، ہک بھرا، ہک وعدہ۔ اچھا۔ توں آکھ، تیرے تے یقین ہے، زمین ناویں کر ݙیسیں، اینکوں دفنا۔ ادا میں زمین ناویں کر ݙیساں، میکوں پکی ڳالھ ہے، وعدہ ہے، پکا وعدہ۔ مکر وی لا دے۔ نہ، نہ، پکا وعدہ ہے، میں زمین ݙے ݙیساں تہاکوں۔ چاؤ، چاؤ۔ چاؤ یار، چاؤ۔ ہاں، بہت گنا کڈھ آؤں۔ لڳدا ایویں۔ اور دفناوݨ دے بعد جلدی جلدی پٹواری کوں توں سݙیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اتھے قبرستان وچ پٹواری کوں میں سݙوینداں، اتھے۔ قبرستان ہے۔ پورے سوں بعد ہی پہلے تہاݙے ناویں زمین کروا ݙیساں۔ اللہ دا ناں ہے، ہاں۔ جی دوستو، السلام علیکم۔ امید کرنوں تہاکوں اے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اور اساں اے وی امید کرنوں تساں ساݙی ویڈیو شیئر وی کریسو، لائک we کریسو ساݙے پیج کوں۔ تے اے ہن ابا، دوزخ اچ ہݙ ڳلن سی، ہکے پتر دے ناں زمین کر ݙتس۔ پتر نافرمان ہوون، حق حق ہوندے۔ اے منحوس ودی تھیا پٹواری، 50,000 گھن تے سارے ایندے ناں ٹھوک ݙتی سی۔ ایہی آہدا سائیکوں پبلی نہیں سی آکھیا پیو کوں ابا بھراویں دا حق ہے ݙے۔ بھائی جان، اڄ کل معاشرے دے وچ ایویں چلدا پئے، ناانصافیاں تھیندیاں پئن، پیو دی احترام کائنی، پیو دی عزت کوئی نہیں کریندا۔ اولاد کوں حق ہے اور پیو دی خدمت کرن۔ اور آخری ٹائم دے اُتے اے ویڈیو مقصد بݨاوݨ دا ایہو کجھ آ کہ کجھ لوگ جیڑھے ہوندن ماء پیو دیاں نافرمانیاں کریندن، او انہاں دی آخرت ہی ذلیل تھی ویندی ہے، دنیا ہی ذلیل تھی ویندی ہے۔ ایہا پیغام تہاکوں ݙیوݨ چاہسوں، اپݨے ماء پیو دی خدمت کرو تے ماء پیو دا احترام کرو۔ تے اساں صرف اے ویڈیو تہاکوں ݙکھائی ہے جو بھی کجھ لوگ ایویں ہن، پیو ماء دیاں نافرمانیاں کریندن، اے کرند لہاندے، اڄ کریسو۔ توں ہی لہا ہݨ ایکوں۔ تمبو ہے کیا ہے؟ تمبو کوں لہا ہݨ۔ منجلیں لاواں؟ میں ہݨ اتھاں تیری خدمت نہیں کریندا، اپݨے کالر آپ بݨا۔ ہݨ ابا سرا کانویں خیال کریں، متاں دھڄ ٻدھی ویٹھا ہوویں۔ پترو میرے تساں۔ نہ، پترو۔ اے ویڈیو تہاکوں ملسی یوٹیوب تے، یوٹیوب دا ناں ہے غفار فنی۔ تے اونکوں سبسکرائب کریسو تے گھنٹی دا نال بٹن کھڑا ہوسی، اونکوں نال وی زور ݙے چھوڑیسو۔ غفار ہی ایہو ہے، ہر باقی فنی ہے۔ اتھاں ہی ملسی۔ ایہو جہیں پیو رے کنے خدا بچاوے تے ایہو جہیں نافرمان اولاد ہی نہ ہووے۔ تے صاحب بھائی تساں کجھ نہ کجھ۔ لیکن یار آکھݨ دا مقصد اے صرف پیو دی خدمت، ماء پیو دی خدمت کرݨ واسطے، کیونکہ اڄ دے معاشرے دے وچ زیادہ تر اولاد سارا ݙینہہ تین پتی اچ، موبائلیں دے وچ، فیس بک دے اُتے سارا ݙینہہ والدین دی ڳالھ کوں وی نہیں سݨدے۔ ایں ویڈیو بݨاوݨ دا مقصد اے جو اپݨے والدین دی خدمت کرو تاکہ اڳلے جہان تہاکوں صحیح معنی دے وچ مسلمان سمجھا ونڄے۔ ایں قسم دے جیڑھے رول اے کیتی ٻیٹھے ہن، تساں آپ ݙٹھے کوئی ہاں، ݙٹھے وے۔ تین پتی تے لڳے پاسے پیو دے مرݨ دا ہوش ہی کائنا سیکوں۔ ہاں، پیو موا لاتھا ولا وی پٹواری کوں رلائن انگوٹھے لواوݨ کیتے۔ بھائی جان، صرف میݙے ہتھ تروڑے نے تیݙے کوں، وجہ تاں انگوٹھا ٹٹا پئے۔ ادا کیمرے تے ساݙی سنگت کردے پن تسلیم ٹالپور، بڑی مہربانی، شکریہ، ساݙے کیمرے تے ساتھ رہندے۔ اساں تہاݙے ڄاݨے پہچاݨے دوست سے، ہر ویڈیو دے وچ تہاݙے نال رہ ویندوں۔ تے کمال مہربانی، ویڈیو کوں شیئر کریسو اور لائک کریسو، کمال محبتاں، شکریہ۔ کوئی غلطی کوتاہی تھی ڳئی ہووے، اگر ایہو جہے الفاظاں وچوں تہاݙی کوئی دل آزاری تھئی ہووے، تے اوندی اساں معذرت چاہسوں۔